بسم الله الرحمن الرحيم بارك على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا البتہ تحقیق سچ کر دیتا ہے اللہ پاک نے اپنے پیغمبر دی اس خواب نو حق دے نال جیڑی میرے پیغمبر نو خواب آئی سی تسی داخل ہوو گے بیت الحرام دے اندر تسی داخل ہوو گے بیت اللہ دے اندر جی اللہ نے چاہیا تے عمل نال داخل ہوو گے اپنے سراں نو منڈوان دے ہوئے تے سراں دے وال کٹوان دے ہوئے کسے دا تانوں ڈر خطرہ ہی کوئی نہیں ہوئے گا اللہ پاک جان دے نے جو تسی نہیں جان دے اللہ پاک نے اس تو علاوہ بھی ایک قریب دی فتح عطا فرما دیتی ہے اللہ پاک فرما دے نے میں او اللہ ہاں جنہیں بھیجے آئے اپنے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نو حق دے نال تے دین سچے دے نال ہدایت دے کے تے سچا دین دے کے تاکہ غالب آ جائے اللہ دا دین سارے دینا تے کافی اللہ تعالی گواہ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو اج دا 10 مارچ 2006 دا خطبہ جمعہ ایدے اندر 26 پارا سورہ فتح دیاں 2 آیتاں پڑھیاں نے اللہ مالک کے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینوں اور تساں نوں سبنا نوں مولا کریم عمل دی توفیق عطا فرمائے اللہ سبحانہ نے ان آیتاں اندر اپنے آخری پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم بھی ایک خواب دا تذکرہ کیتا ہے آمنہ دلال ساری کائنات دے سردار نوں
سن چھے ہجری چھ چھے سال مکہ مکرمہ دی سر زمین تو آیا گزرگا سن آپ نو نا ایک خواب آئی تے جتھے انسان دا دل لگیا ہوئے نا جیڑی بات انسان دے ذہن چو ہے تے خواباں وی اسے دیاں ہی آندیاں نے میرے مصطفیٰ دا دل لگیا سی کعبۃ اللہ دے نال کیونکہ آمنہ دلال ساری کائنات دے سردار نے آپ نے 53 سالاں دی زندگی کعبۃ اللہ دے سائے تھلے گزاری سی آپ دا جی ہر ویلے یہی چاہتا سی اللہ او کدو موقع لے آئے گا تیرا گھر بیت اللہ ہوئے گا میں محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو لے کے کعبۃ اللہ دے طواف کر رہے ہوں گا آپ نو نا ایک خواب آئی تے خواب کی کہ احرام بندے ہوئے نے قربانیاں نال نے کعبۃ اللہ چ داخل ہو رہے ہیں زیارتاں کر رہے ہیں عمرہ کر رہے ہیں دن چڑھیا نا میرے مصطفیٰ نے صحابیاں نو اے خواب دسی کہ راتی میں نا خواب چ ویکھے بیت اللہ دیاں زیارتاں ہو رہی نے طواف ہو رہے نے آپ فرماندے نے میرے صحابیوں تیار ہو جاؤ اے خواب سچا ہے اور نبیاں دے خواب سچے ہی ہوندے نے نبیاں دی وہی بھی وہی ہوندی تے خواب بھی وہی ہوندی اللہ اکبر اللہ اج میں نا انشاءاللہ اللہ مالک دی توفیق نال تواڈے بھراواں بزرگاں دوستاں ماپیاں دیاں دعاواں دے نال اس شخصیت دا تذکرہ کرنا چاہنا ہاں کہ پوری دنیا دے اندر آدم علیہ الصلوۃ والسلام تو لے کے جناب محمد صلی اللہ علیہ وسلم تک کسے بندے نو اے اعزاز نہیں نصیب ہویا کہ کسے پیغمبر دیاں دو بیٹیاں یکے بعد دیگر کسے دے نکاح چاہیاں ہون صرف آئیاں نے تے عثمان غنی دے نکاح چاہیاں نے اس بندے دا تذکرہ چاہنا چونکہ حضرت عثمان دا اس واقعے دے نال بڑا گہرا تعلق میں چاہنا کہ نبی علیہ السلام بھی ایک خواب بھی دسی جائے جناب عثمان دے فضائل بھی دسے جان کون ہے عثمان حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ عام الفیل تو 6 بعد طائف دے اندر پیدا ہوئے میرے پاک محمد دی پھوپھی دی بیٹی عروہ بنت قریظ ایدے کر میرے عثمان پیدا ہوئے میرے نبی نال قریبی رشتہ ہے سردار عبد المطلب دی نواسی میرے پاک محمد دی پھوپھی ایدے کر عروہ بنت قریظ ایدے کر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ طائف دے ٹھنڈے علاقے دے اندر پیدا ہوئے 60 مکیوں دور طائف جناب عثمان پیدا ہوئے عثمان جوان ہوئے حضرت عثمان شروع تو ہی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے نال بڑا پیارے میرے پاک نبی نے نبوت دا اعلان کیتا جناب صدیق اکبر نو اللہ پاک نے پہلا ہی کلمہ نصیب فرما دیتا حضرت صدیق دی واسطے اللہ پاک نے
عثمان نو بھی کلمہ نصیب فرما دیتا، عثمان بھی مسلمان ہو گئے۔ اللہ اکبر۔ اللہ میرے نبی نے فرمایا، لوگو جے جنتی بندہ ویکھنا جے تے میرا عثمان ویکھ لو۔ اللہ پاک نے عشرا مبشرا دے اندر دس انہاں بندیاں چ میرے عثمان نو داخل فرما دیتا، جنہاں بندیاں نو نبی پاک نے دنیا تے جنت دیاں بشارتاں دتیاں۔ اللہ دے پاک پیغمبر نے اپنی پیاری بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا دا نکاح میرے عثمان نو دے دیتا۔ اللہ اکبر۔ اللہ نبی پاک دیاں چار بیٹیاں، وڈی بیٹی میرے مصطفیٰ دی حضرت خدیجہ نے اپنے پھوپھی دے بیٹے ابو العاص نو نکاح دیتا، دوسری بیٹی میرے نبی نے حضرت رقیہ دا رشتہ عتبہ دے نال کیتا، عتبہ میرے نبی دا پتریر سی۔ اللہ اکبر۔ اللہ پر کامیاب رشتے ہوندے نے جڑے ماواں رشتے کرن۔ حضرت رقیہ دا رشتہ ابو لہب دے بیٹیاں دے نال ہویا، ابو لہب نے طلاقاں میرے نبی دیاں دوواں تیاں نو دے دتیاں۔ میرے نبی نے اپنی پیاری بیٹی حضرت رقیہ دا نکاح حضرت عثمان نل کر دیتا۔ حضرت عثمان پہلی ہجرت کر کے گئے، حبشہ والے ہجرت کر کے گئے۔ اللہ اکبر۔ اللہ میرے نبی اپنی پیاری بیٹی سیدہ رقیہ نو حضرت عثمان نو الوداع کرن لی گئے، کافی دور تک میرے نبی الوداع کرن لی گئے۔ آپ فرما دینے، لوگو اللہ دے دین واسطے رائے خدا چ سب تو پہلا اللہ دے دین واسطے ہجرت کرن والا پہلا جوڑا بابا جی ابراہیم تے مائی سارا، اونا تو بعد پہلا جوڑا اللہ دے راہ چ ہجرت کرن والا میرا عثمان تے میری رقیہ۔ دو ہجرتاں میرے عثمان نے کیتیاں۔ اللہ اکبر۔ اللہ مدینہ منورہ میرے نبی چلے گئے، میرے نبی بدر دے مقام پہ جا رہے نے، سجدہ رقیہ بیمار نے، حضرت عثمان آئے آ کے کہندے نے سونیا میرے واسطے کی حکم ہے؟ آپ فرماندے نے، عثمان تو میری بیٹی دی تیمارداری واسطے رہ جا، میں جس حالت دے اندر بھی ہویا تینوں اپنا شریک سمجھاں گا۔ اللہ اکبر۔ اللہ عثمان مدینے پر اللہ نے بدری صحابیاں دا درجہ دے دیتا ہے۔ رقیہ فوت ہو گئیاں، عثمان رو رہے نے، آپ فرما دینے عثمان کیوں روندے ہو؟ حضرت رقیہ فوت ہو گئی ہے۔ اللہ دے پاک پیغمبر فرما دینے، عثمان اللہ کوئی رشتہ اور دے دے گا؟ عثمان کہندے نے سونے رشتے تے بڑے مل جان گے، پر اگے لوگ کہندے سن عثمان نبی دا داماد آ رہا ہے، ہن انج نہیں کہن گے۔ آپ فرما دینے، عثمان مینو اللہ پاک نے حکم دیتا ہے دوسری بیٹی سیدہ ام کلثوم دا نکاح بھی عثمان نال کر دیو۔ اپنی بچی دا رشتہ اتھے ہی کو دیندا ہے دوبارہ جتھے سکھ ہوئے، کہ جیڑی بچی پہلا دکھی ہوئے کو رشتہ دیندا ہے؟ اور کوئی سکھی ہوئے تے دوبارہ بچی دا رشتہ دیندا ہے؟ معلوم ہوندا میرے عثمان تو میرے نبی بڑے ہی سکھی سن۔ ایک میں تنو آج اور گل سنا دیاں، سیدہ فاطمہ نالوی میرے نبی نو بڑا پیار، دوسریاں بیٹیاں نالوی بڑا پیار، علی نالوی پیار، عثمان نالوی پیار۔ اور میرا ایمان ہے جدہ علی نال پیار نہیں او دا ایمان بھی کوئی نہیں، جدہ عثمان نال پیار نہیں او دا ایمان بھی کوئی نہیں۔ علی دی شان اس واسطے زیادہ ہے نا کہ نبی نے پیاری بیٹی دیتی۔ گل ذرا دھیان نال سن لئی، میرے نبی دی دوسری بیٹی فوت ہوئی،
امام جلال الدین سیوطی لکھتے نے میرے نبی اج کر کے عثمان دے سر تے ہاتھ رکھ کے فرماندے نے عثمان جے میریاں 40 تیاں ہندیاں او مردیاں جاندیاں میں تیرے نال نکاح کرتا جاندا حافظ ابن اساکر رحمت اللہ علیہ لکھتے نے میرے نبی نے فرمایا عثمان جے میریاں 100 بیٹیاں ہندیاں کنا پیار ہے عثمان نال میرے نبی نو آپ فرماندے نے جے میریاں 100 بیٹیاں ہوندیاں مردیاں جاندیاں میں تیرے نال نکاح کردا جاندا گل ذرا دھیان نال سن لینا حضرت علی مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ نال میرے نبی نو بڑا پیار ہے عثمان نال بھی بڑا پیار ہے ایک دن سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ انج کر کے حسنین نو انگلی لا کے حسن نو موڈیاں تے چا کے حسین نو انگلی لا کے میرے نبی دے کرے آ جاندیاں نے آ کے کہندیاں نے ابو جی میں علی دے کر کوئی نہیں جانا آپ فرماندے نے فاطمہ کیوں نہیں جانا حضرت فاطمہ دیاں نے علی ابو جال دی بیٹی نال شادی کروا رہا ہے ابو جال دی بیٹی نال علی مرتضی شادی کروا رہے نے علی مرتضی انی بات کہہ کے گھروں چلے گئے حضرت علی مرتضی نو لب دے پھر دے نے تلاش کر دے پھر دے نے پتہ ہے لگیا جناب علی مرتضی مسجد دے اندر زمین تے لیٹے ہوئے نے اللہ دے پاک پیغمبر علی مرتضی نو جا کے فرما دے نے کم یا ابا تراب کم یا ابا تراب اوے مٹی دیا پیووا کیونکہ مٹی جسم تے لگی ہوئی سی آپ فرما دینے او کھڑے ہو ابو تراب مٹی دیا پیووا کھڑا ہو جا علی مرتضان میرے نبی فرما دینے جاؤ ابو بکر صدیق نو لیا صد کے عمر فاروق نو صد کے لیا عثمان نو صد کے لیا حضرت علی مرتضان گئے اینا تینا صحابیاں نو صد کے لیا آپ فرما دینے اعلان کرنے والے نو اعلان واسطے فرما دینے اعلان کر دے نماز الصلاۃ نماز دا اعلان کر دے صحابہ نال مسجد بھری گئی نام اللہ اکبر اللہ دے پاک پیغمبر جڑے نبی نو کدی غصہ نہیں آیا آپ غصے چ فرما دینے عثمان تو بھی سن لے عمر تو بھی سن لے ابو بکر تو بھی سن لے علی مرتضی ابو جال دی بیٹی نال شادی کرن لگا ہے اینو کہہ دیو کہ محمد دی بیٹی نو طلاق دے دے وے اللہ دے دشمن دی بیٹی تے نبی دی بیٹی کٹھیاں نہیں رہ سکدے اینا نو نبی پاک نے کیوں سدیا معاملہ بیٹی دا ہے صدیق فاروق عثمان نو کیوں سدیا اصل بات ہے کہ علی واسطے رشتہ اینا تینا نے میرے محمد کو منگے یاسین اور لوگ جڑے رشتے کروان بلا میں انہوں نے دن دن فرمایا تسی میری بیٹی دا رشتہ منگے یاسین میں تے علی دا کچھ بھی نہیں سوے کھیا مکان نہیں سوے کھیا آج علی ابو جال دی بیٹی نال رشتہ کرن لگا جے نے ابو جال دی تی نال رشتہ کرنے محمد دی بیٹی نو طلاق دے چھڑے جناب علی مرتضی اٹھ کے معافی مانگ دے ایدر کی آپ فرما دینے عثمان جے میری 100 بیٹی اندی میں اینا سکھیاں آسمان تو عثمان تو میں اینا سکھیاں میں ساریاں بیٹیاں دے نکاح کردہ جاندہ کون عثمان جامع القرآن عثمان کون عثمان حافظ قرآن عثمان کون عثمان کاتب وحی عثمان کون عثمان میرے محمد دا سفیر عثمان سن 6 ہجری میرے نبی نو خواب آئی صحابیو چلو عمرہ کرن لی چلیے کون جی کردا تہاڈا وی اللہ سارے نو لے جائے اللہ جنہیں میرے ویر میری پہنا جمعہ پڑھ لیا ہے نا
ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਆਪਣੇ ਘਰ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਨਸੀਬ ਫਰਮਾ ਦੇ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਮਜ਼ੇ ਜਿਹੜੇ ਨੇ ਨਾ ਤਵਾਫ ਵਾਲੇ ਉਹ ਵੱਖਰੇ ਹੀ ਨੇ, ਪਰ ਕਈ ਪਾਪੀ ਇੱਥੇ ਇੱਕ ਭਾਈ ਫਿਰ ਉਹ ਭਾਈ ਪਾਪੀ ਉੱਠਿਆ ਉਹਨੇ ਘਰ ਹੀ ਬੈਤੁੱਲਾ ਬਣਾ ਕੇ ਨਬੂਵਤ ਦਾ ਦਾਵਾ ਕਰਕੇ ਤਵਾਫ ਕਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ। ਮੱਤ ਮਾਰੀ ਨਾ ਕਈਆਂ ਦੀ, ਭਾਈ ਫਿਰ ਉਹਦੇ ਕੋਲ ਇੱਕ ਪਿੰਡ ਹੈਗਾ ਉੱਥੇ ਨਾ ਨਥੇ, ਭਾਈ ਦਰੀਸ ਉੱਥੋਂ ਆਏ ਨੇ, ਭਾਈ ਫਿਰ ਉੱਥੇ ਬੇਈਮਾਨ ਨੇ ਨਾ ਘਰ ਹੀ ਬੈਤੁੱਲਾ ਬਣਾ ਕੇ ਤਵਾਫ ਕਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ। ਇਹੋ ਜਿਹੇ ਲਾਂਤੀ ਕਿਆਮਤ ਤੱਕ ਪੈਦਾ ਹੋਣੇ। ਪਰ ਬੈਤੁੱਲਾ ਬੈਤੁੱਲਾ ਹੀ, ਅੱਲਾ ਦਾ ਘਰ ਹੈ, ਅੱਲਾ ਦਾ ਘਰ ਹੀ। ਅੱਲਾ ਹਰ ਮੁਸਲਮਾਨ ਨੂੰ ਆਪਣੇ ਘਰ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਉਹ ਤੇ ਅੱਲਾ ਜਾਣਦਾ, ਮੰਜ਼ਰ ਹੀ ਅਜੀਬ ਹੈ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ। ਜਿਹੜੇ ਲੋਕ ਵੇਖ ਕੇ ਆਏ ਨੇ, ਪੁੱਛੋ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ, ਸਿਆਬਾ ਤਿਆਰ ਹੋ ਗਿਆ, 1400 ਬੰਦਾ ਤਿਆਰ ਹੋ ਗਿਆ, ਕਿੱਥੇ ਚੱਲਿਆ ਜੀ? ਉਮਰਾ ਕਰਨੀ ਚੱਲੀ, ਕੁਰਬਾਨੀਆਂ ਨਾਲ ਜ਼ੁਲਹਲੈਫਾ ਨਾਮੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਪਹੁੰਚੇ, ਰਾਮ ਬਣ ਲੈ ਮੇਰੇ ਨਬੀ ਕਸਵਾਡਾ ਚੀਤੇ ਮੱਕੇ 19 ਮੀਲ ਦੂਰ, 19 ਕਿਲੋਮੀਟਰ ਦੂਰ ਹੁਦੈਬੀਆ ਨਾਮੀ ਮੁਕਾਮ ਤੇ ਪਹੁੰਚੇ, ਕਸਬਾ ਬੈਠ ਗਈ, ਅੜ ਗਈ ਕਸਬਾ ਬੈਠ ਗਈ। ਸਿਹਾਬਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਹੱਲ ਹੱਲ, ਡਾਚੀ ਉੱਠਦੀ ਕੋਈ ਨੀ। ਸਿਹਾਬਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਕਸਬਾ ਅੜ ਗਈ ਏ, ਇਹ ਥੱਕ ਗਈ ਏ, ਅੜ ਗਈ ਏ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਸਬਾ ਥੱਕੀ ਵੀ ਨਹੀਂ, ਅੜੀ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਹਦੀ ਆਦਤ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਅੜੀਆਂ ਕਰਨ ਦੀ। ਉਹ ਹੈਵਾਨ ਕਦੋਂ ਅੜੀਆਂ ਕਰਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਤੇ ਨਬੀਆਂ ਦੀਆਂ ਸਵਾਰੀਆਂ ਹੋਣ। ਉਹ ਜਾਨਵਰ ਕਦੋਂ ਅੜੀਆਂ ਕਰਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਤੇ ਨਬੀਆਂ ਦੀਆਂ ਸਵਾਰੀਆਂ ਹੋਣ? ਉਹ ਤਾਂ ਜਾਨਵਰ ਵੀ ਸ਼ੁਕਰਾਨੇ ਅਦਾ ਕਰਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਤੇ ਨਬੀ ਸਵਾਰ ਹੋਣ। ਕਸਬਾ ਵੈਸੇ ਵੀ ਬੜੀ ਮਸ਼ਹੂਰ ਡਾਚੀ ਸੀ, ਉਹਦੇ ਨਾਲ ਨਾ ਕੋਈ ਮੁਕਾਬਲਾ ਹੀ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਸੀ, ਨਾ ਕੋਈ ਊਂਟ ਨਾ ਕੋਈ ਡਾਚੀ। ਦੌੜ ਜੇ ਕੋਈ ਦੌੜ ਕਰਵਾਉਂਦਾ ਸੀ ਤੇ ਦੌੜ ਹੀ ਕੋਈ ਲਾਉਂਦਾ ਸੀ। ਅੱਲਾਹ, ਵੈਸੇ ਵੀ ਮੈਂ ਤੇ ਸਮਝਣਾ ਸਿਹਾਬਾ ਇਤਰਾਮ ਕਰਦੇ ਹੋਣਗੇ ਵੀ ਹਜ਼ੂਰ ਦੀ ਡਾਚੀ ਤੋਂ ਅੱਗੇ ਕੀ ਭਜਾਉਣੀ। ਇੱਕ ਦਿਨ ਇਹ ਐਸਾ ਮਾਮਲਾ ਬਣ ਗਿਆ, ਇੱਕ ਪੇਂਡੂ ਦਿਹਾਤੀ ਬੰਦਾ ਅਰਾਬੀ ਉਹ ਊਂਟ ਲੈ ਕੇ ਆ ਗਏ। ਉਹਨੇ ਆ ਜੀ ਮੈਂ ਮੁਕਾਬਲਾ ਕਰਨਾ, ਕਸਬਾ ਦੇ ਨਾਲ ਉਹਨੇ ਭਜਾ ਦਿੱਤਾ ਆਪਣਾ ਊਂਟ, ਕਸਬਾ ਡਾਚੀ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਈ, ਇਹ ਊਂਟ ਅੱਗੇ ਨਿਕਲ ਗਿਆ। ਸਿਹਾਬਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਅੱਜ ਕੀ ਹੋਇਆ? ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਸਲ ਚ ਨਾ ਇਹਦੇ ਦਿਲ ਚ ਗਰੂਰ ਆ ਗਿਆ ਸੀ ਕਿ ਮੇਰਾ ਮੁਕਾਬਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਅੱਲਾ ਨੇ ਤਾਂ ਗਰੂਰ ਤੋੜ ਦਿੱਤਾ। ਗਰੂਰ ਤਾਂ ਫਿਰ ਰੱਬ ਨੂੰ ਪਸੰਦ ਨਹੀਂ ਨਾ। ਕਸਬਾ ਬੈਠ ਗਈ, ਸਿਹਾਬਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਕਸਬਾ ਥੱਕ ਗਈ ਏ, ਅੜ ਗਈ ਏ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਸਬਾ ਥੱਕੀ ਵੀ ਕੋਈ ਨੀ, ਅੜੀ ਵੀ ਕੋਈ ਨੀ, ਇਹਦੀ ਆਦਤ ਹੀ ਕੋਈ ਨੀ ਅੜੀਆਂ ਕਰਨ ਦੀ, ਇਹਨੂੰ ਰੋਕਣ ਵਾਲਾ ਰੋਕੀ ਖੜਾ। ਸਿਹਾਬਾ ਡੇਰੇ ਲਾ ਦਿੰਦੇ ਨੇ, ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਇਤਲਾਹ ਮਿਲ ਗਈ, ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਆ ਰਹੇ ਨੇ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਸੀਂ ਮੱਕੇ ਨਹੀਂ ਆਉਣ ਦੇਣਾ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿਸੇ ਨੂੰ ਕਲੀਏ ਜਾ ਕੇ ਦੱਸੇ ਅਸੀਂ ਲੜਨ ਲਈ ਨਹੀਂ ਆਏ, ਅਸੀਂ ਤੇ ਕਾਬਾਤੁੱਲਾ ਦੀਆਂ ਜ਼ਿਆਰਤਾਂ ਕਰਨ ਲਈ ਆਇਆ। ਫਲਾਨਿਆ ਤੂੰ ਚਲਾ ਜਾ, ਉਮਰ ਤੂੰ ਚਲਾ ਜਾ, ਸਿੱਦੀਕ ਤੂੰ ਚਲਾ ਜਾ, ਉਸਮਾਨ ਤੂੰ ਚਲਾ ਜਾ। ਉਮਰਾਂ ਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਮੇਰੀ ਇਨਕਾਰੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੈਂ ਜਾਣ ਲਈ ਤਿਆਰ ਹਾਂ, ਪਰ ਮੇਰਾ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਉੱਥੇ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਸਮਾਨ ਨੂੰ ਭੇਜੋ, ਉਸਮਾਨ ਦੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਮੌਜੂਦ ਨੇ, ਮੇਰਾ ਉਸਮਾਨ ਤੂੰ ਚਲਾ ਜਾ। ਅੱਜ ਉਸਮਾਨ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਸਫੀਰ ਬਣ ਕੇ ਜਾ ਰਿਹਾ ਹੈ। ਕਹਿੰਦੇ ਸਫੀਰ ਕਿਸੇ ਦੁਸ਼ਮਣ ਨੂੰ ਕੋਈ ਬਣਾਉਂਦਾ? ਅੱਲਾ, ਉਸਮਾਨ ਮੱਕੇ ਪਹੁੰਚ ਗਏ, ਚੌਧਰੀ ਅਬੂ ਸੁਫੀਆਨ ਨੂੰ ਜਾ ਕੇ ਮਿਲੇ। ਅਬੂ ਸੁਫੀਆਨ ਕਹਿੰਦਾ ਆਈ ਬੈਤੁੱਲਾ, ਅਸੀਂ ਵੇਲ ਕਰ ਦਿੰਦੇ ਹਾਂ, ਜਿੰਨੇ ਮਰਜ਼ੀ ਤਵਾਫ ਕਰ ਲੈ, ਬੋਸੇ ਲੈ ਲੈ, ਹਜਰੇ ਅਸਵਦ ਦੇ ਬੋਸੇ ਲੈ ਲੈ, ਰੁਕਨੇ ਯਮਾਨੀ ਨੂੰ ਮਸ ਕਰ ਲੈ, ਜ਼ਮਜ਼ਮ ਪੀ ਲੈ, ਕਾਬਤੁੱਲਾ ਦੀਆਂ ਰੱਜ ਰੱਜ ਕੇ ਜ਼ਿਆਰਤਾਂ ਕਰ ਲੈ, ਬੈਤੁੱਲਾ ਦੀ ਦਲੀਲ ਫੜ ਕੇ ਰੋ ਲੈ, ਪਰ ਅਸਾਂ ਨਬੀ ਨੂੰ ਮੱਕੇ ਨਹੀਂ ਆਉਣ ਦੇਣਾ, ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੱਕੇ ਨਹੀਂ ਆਉਣ ਦੇਣਾ, ਤੂੰ ਗੱਲ ਕਰ। ਸ਼ਾਇਦ ਮੇਰੇ ਤੇਰੇ ਵਰਗਾ ਹੁੰਦਾ ਕਹਿੰਦਾ ਚਲੋ ਮੈਂ ਤਾਂ ਤਵਾਫ ਕਰ ਲਾਂ, ਪਰ ਉਸਮਾਨ ਉਸਮਾਨ ਹੀ ਸੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾ ਹੁਦਾ। ਆਦਨੇ ਜਬ ਤੱਕ ਮੇਰਾ ਨਬੀ ਤਵਾਫ ਨਹੀਂ ਕਰੇਗਾ, ਉਸਮਾਨ ਕਾਬਾਤੁੱਲਾ ਵੱਲੇ ਵੇਖੇਗਾ ਵੀ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਕੈਸਾ ਪਿਆਰ ਹੈ ਉਸ, ਹਾਲਾਂਕਿ ਬੈਤੁੱਲਾ ਵੱਲੇ ਵੇਖਣਾ ਸਵਾਬ ਹੈ ਕਿ ਨਹੀਂ,
سواب ہے نا تواب کرنا سواب ہے، لیکن عثمان آدھے نے جب تک میرا محمد صلی اللہ علیہ وسلم تواف نہیں کرے گا، عثمان کعبۃ اللہ والے ویکھے گا بھی نہیں، ادھر میرے نبی نو اینا اعتبار اعتماد عثمان تک. صحابہ کہندے نے سونے عثمان مکے پہنچ گئے ہون گے، آپ فرما دے نے ہاں ہاں میرا عثمان مکے پہنچ گیا ہوئے گا. صحابہ کہندے نے سونے عثمان نے رج رج کے بیت اللہ دے تواف بھی کر لے ہون گے، میرے نبی فرما دے نے نہیں نہیں نہیں، میرا عثمان میرے تو بغیر تواف نہیں کر سکتا. اِنہ مکے والے نے جناب عثمان نو بند کر لیا، گل مشہور ہو گئی، میرے نبی نو اطلاع پہنچ گئی عثمان شہید ہو گئے نے، اللہ دے پاک پیغمبر ککر دے درخت تھلے بہ گئے، بے بول دے درخت تھلے بہ گئے. آپ فرماندے نے میرے صحابیو آؤ میرے نال بیعت کرو، سونے کا دی بیعت کریے. فرمایا اس وقت تک واپس نہیں جاواں گے جب تک عثمان دے خون دا بدلہ نہیں لواں گے. میرے نبی انج کر کے ککر دے درخت دے تھلے بیٹھے نے، صحابہ بیعت کر رہے نے، اللہ دا آسمان تو قرآن اتر رہا ہے. اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المومنین، محبوبام یہ جڑے تیری بیعت کر رہے نے سارے مومن نے، رضیا رضیا یہ نہیں اللہ نے فرمایا کہ میں نہ تے راضی ہواں گا، نہیں ماضی دا سگا لیا کے نہ اللہ فرماندے نے سونیا میں راضی ہو گیا، اج نہ تیری بیعت کیتی ہے نا، عثمان تے پیچھے رہ گیا سن، اطلاع آ گئی کہ عثمان زندہ نے، میرے نبی فرماندے نے عثمان پھر اس بیعت تو محروم رہ گیا. آپ نے نا اپنے سجے ہاتھ نو فرمایا لوگو آ میرے عثمان دا ہاتھ، کھبے نو فرمایا آ میرا ہاتھ، میں عثمان والوں بھی بیعت کر رہا ہوں، عثمان تے بھی اللہ راضی ہو چکے ہے. کتنا رتبہ ہے عثمان دا، حضرت عثمان نو پتہ لگا نا بھی اینو میرے آپ دے ہاتھ نو نبی پاک نے عثمان دا ہاتھ کیا ہے. اودو بعد تے پھر کسے غلط جگہ تے عثمان نے ہاتھ نہیں لایا، کیونکہ اینو نبی پاک فرما رہے نے میرا ہاتھ، نبی عثمان دے ہاتھ نو کہہ رہے نے میرا ہاتھ دیکھ، تے نبی دے ہاتھ نو رب کہہ رہے ہیں میرا ہاتھ. ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم، محبوبہ اے جڑے تیری بیعت کر رہے ہیں میری بیعت کر رہے ہیں. فرمایا لقد رضی اللہ عن المومنین اذ یبایعونک تحت الشجرہ، اللہ پاک فرماندے نے محبوبہ جڑے درخت دے تھلے بہ کے تیری بیعت کر رہے نے اے سارے مومن نے، انہاں تے میں راضی ہو گیا. اللہ جی کیویں پتہ لگیا اے مومن نے؟ اللہ فرماندے نے ایمان دا تعلق دل نال ہوندا ہے. فعلم ما فی قلوبہم، محبوبہ میں انہاں دے دل پھول کے ویکھ لینے، انہاں دے دلاں چ تیری تے میری محبت تو سوا لبدا ہی کچھ نہیں. فعلم ما فی قلوبہم، اج تے مینوں ایویں پیا لگدا ہے جویں حضرت عثمان تو میرے نبی صحابہ قربان کر دین گے، صدیق نو قربان کر دین گے، فاروق نو قربان کر دین گے، علی مرتضیٰ نو قربان کر دین گے. اللہ پاک نے عثمان دی وجہ کر کے 1400 بندے دی جیب چ ٹکٹ پا دیتے. محبوبہ اے سارے جنتی نے، اے سارے مومن نے. اللہ اکبر، اللہ اللہ فرماندے نے فانزل السکینت علیہم، میں اینا تے اپنی سکینت نازل کر دیتی ہے، اپنی رحمت نازل کر دیتی ہے. وا فانزل السکینت علیہم واصحابہم، اللہ پاک فرماندے نے محبوب با میں انہاں نوں فتح بھی عطا فرما دیتی ہے، اج تے نہیں او ویلا آن والا ہے. اللہ فرماندے نے سونے تیری خواب بھی پوری کر دیاں گا. گل بات شروع ہو گئی، سفیر آن جان لگ پے. چلدیاں چلدیاں نا عروہ بن مسعود ثقفی، پرانا تجربے کار،
مکے دا چودھری تے سردار اے آ گیا. یہ نے ویکھیا نا میرے مصطفیٰ نوں, صحابہ نال پیار ویکھیا, صحابیاں دا پیار ویکھیا میرے مصطفیٰ دے نال, آ کے پتا کی کہندا ہے انج کر کے نا نبی پاک دے سامنے بیٹھ کے نا, انہاں عرباں دا رواج سی کسے نال گل کرنی ہوندی سی نا اودے سامنے بہ کے نا اودی داڑھی نوں انج کر کے ہاتھ پا کے نا, بے ادبی نال نہیں ویسے رواج دے مطابق انج کر کے نا داڑھی نوں ہاتھ پا کے نا یہ گل کر رہا سی. تے اے دا سکا بھتیجا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ اے پیچھے میرے مصطفیٰ دے پیچھے تلوار پھڑ کے کھڑا سی. اینے جدو ویکھیا نا بھی میرا چاچا نبی پاک دی داڑھی نوں ہاتھ پا کے گل کر رہے ہیں, تے انج کر کے تلوار دی ہوج مار کے نا کہندا ہے عروا میں ویکھ رہا ہوں تیرا پلید ہاتھ میرے نبی دی داڑھی نوں بار بار رگ رہے ہیں, جے ہن تیرا پلید ہاتھ لگیا تے میں تیرا ہاتھ کٹ کے رکھ دیواں گا. اینے ہی ویکھیا پچھاں پو کے آندا اے کون ہے, لوگ آخیا تیرا پتریا ہے اور کون ہے, آدھا تیرے میں کر دے اجے لاں دا پھرنا, اپنے پتریا نو کہندا تیرے کر دے میں اجے لاں دا پھرنا. میرے مصطفیٰ نو کہندا محمد صلی اللہ علیہ وسلم آ جڑے پھڑویں بندے تو کٹھے کر کے لے آندے نے, کوئی کتوں آیا کوئی کتوں آیا, کوئی گل بنی تے نس جان گے. ابو بکر صدیق آندے نے تو جا جا کے لات منات نو جا کے او دی پوجا کر, اسی نسن والے نہیں اسی تے محمد تے جانا قربان کرن والے. اے واپس چلا گیا سارا ماجرا دیکھ کے واپس چلا گیا. مکے دے چودھری کہندے نے عروا سنا کی لے کے خبر آئے, کی خبراں لے کے آئے. عروا بن مسعود سکوی فرماندے نے اوے مکے والے ہو تہاڈی پھول تہاڈے ذہن چے وے گل کوئی بنی تے بندے نس جان گے, پر اللہ دی قسمیں میں پوری دنیا تے گیا واں, بڑیا بڑیا درباراں چ گیا واں, بڑیا بڑیا بادشاہاں کولے گیا واں, پر میں جو ہو جائے محمد دے ساتھی ویکھے نے اج تک میں ویکھے ہی کوئی نہیں. اے کہندے نے کی ویکھے آئی, کہندا سن لو مولانا دی زبانی, کہندے نے کہ عروا سکفی قریشاں نو جا کے, کہ عروا سکفی قریشاں نو جا کے میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا, زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا. آندا میں اج تک ایہو جہ بندے ویکھے ہی کوئی نہیں جہو جہ نبی دے صحابہ ویکھے نے. کہ عروا سکفی قریشاں نو جا کے میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا, زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا. اے آندے نے کی ویکھے آیا, آندا گرن قطرے وضو دے بھج بھج کے پکڑن, گرن قطرے وضو دے او بھج بھج کے پکڑن, محبت نال مل دے رخسارا نو ڈٹھا, گرے تھوک دی ایک چھٹ وی نہ زمین دے اتے, میں ایسا کدی وی پیارا نہیں ڈٹھا. آندا ہے او تے نبی دا تھوکڑی زمین تے ڈگن دیندے, حضور تھوکن تے ہاتھ تے مل لیندے نے, لالڑ پیندے نے اپنے چہرے تے محمد دے تھوک مل لیندے. کون ہے بندہ جدا تھوک سے آبا مل لین سوائے محمد صلی اللہ علیہ وسلم دے, کائنات چے ہو جا بندہ ہی کوئی نہیں رب نے پیدا کیتا. اللہ مدینہ طیبہ دے اندر میرے نبی گئے, بیرے روما میٹھے پانی دا خوہ کوئی ایک, میٹھے پانی دا خوہ کوئی ہے, یہودی بڑے مہنگے دام پانی بیچدا ہے, مل بیچدا ہے پانی, مسجد دے اندر نمازی جمع ہو جاندے نے. میرے نبی فرماندے نے صحابیو چندہ جمع کرو. اللہ معلوم ہوندا ہے نبی پاک نو چندے دی لوڑ پی جاندی سی, حالانکہ آپ نے اللہ نے خود پیشکش کی تھی سونے
آکھے تے اود پہاڑ ہی سونا بنا دیا تیرے واسطے. اود پہاڑ جڑا 13 کلومیٹر لمبا ہے, 13 کلومیٹر لمبا مدینے دی اچھی پہاڑی. اللہ فرمائے نے سونے ہم جی آنکھیں تے سارا سونا کر دیا. تے نبی پاک دی گل بات جو پوری ہونی سی اللہ نے سونا پہلا کر دینا سی. تو رب خود جو آخر ایسے بھی آنکھیں تے اود سونا کر دیا. آپ فرمائے نے یا اللہ نہیں لوڑ. اشبا یومن واجو یوم, ایک دن رج کے کھاوا ایک دن بکھا رہا. چندے دی لوڑ پی گئی, منگ لیا. میرے صحابہ چندہ جمع کرو, سونے کی کرنا ہے؟ فرمایا بیرے روما خو یہودی مہنگے دام پانی بیچتا ہے, وہ یہودی بیچنا چاہتا ہے, وہ کنواں خریدنا ہے. آپ فرما دینے من ہفارا بیرا روما, جڑا بندہ بیرے روما کنواں خریدے گا میں محمد جنت دی ضمانت دینا وا. اور جنہیں میرے حوض تو پانی پینا بیرے روما کنواں خرید کے مسلمان وقف کر دے رہے, میں محمد حوض کوثر تو پانی پلاوا گا. صدقے جاوا عثمان آدھے نے سونے چندہ جمع کرن دی لوڑ نہیں, میرے ہوندے چندے دی لوڑ کوئی نہیں. آپ فرما دے پھر کہندا سونے دعا تسی فرما دیو کوشش میں کر دینا. یہودی جا کے آدھے آپ تمہیں کاروبار کٹھا نہ کر لیے. یہودی کہنا کیویں؟ آدھے نے ادھا کنواں مینوں دے دے, ایک دن پانی تو ویچ لیا کر ایک دن میں ویچ لیا کراں گا, تے گل کر کے نے پیسے لینے. یہودی آدھا 12,000 دے دے, ادھا کنواں تیرا ادھا میرا. عثمان غنی نے نا اپنی جیب چو 12,000 دیتا, آ کے کہندے نے سونے ادھا کنواں میں خرید لیا, اعلان کر دیو مسلمان چ بھی یہودیاں چ بھی بے دیناں چ بھی پورے مدینے والے چ اعلان کر دیو, جس دن یہودی دی واری ہوئے کوئی پانی نہ بھرے, عثمان دی واری والے دن سارے مسلمان غیر مسلم سب پانی بھر لین, کسے کولو کوئی پیسہ پائی وصول نہیں کیتا جائے گا. یہودی کہندا میں تے مر گیا تھاں تے, میری تے مار کی دہن ہو گئی. مفتی جو پانی لبے تے مول کسے ضرور لین. کہندا عثمان میں باقی دا بھی حصہ وچنا ہی لینے گل کر کے. فرمایا کنے پیسے لینے؟ آدھا 8,000 اور دے دے. 12 تے 8 20 ہو گیا, 20,000 عثمان نے کلے نے دیتا. کہندا سونیا تے ہن فرماؤ نا نبوت دی زبان چ کہ میں جنتی ہم. آپ فرما دے عثمان جا تو جنتی. مسجد نبوی دی جگہ تنگ ہو گئی. آپ فرما دے نے میرے صحابی او چندہ کٹھا کرو, سونیا کی کرنا ہے؟ فرمایا جگہ تنگ ہو گئی, نمازی بہتے ہو گئے نے. جگہ تھوڑی ہے نمازی بہتے نے, نمازی زیادہ جگہ تنگ ہے, چندہ جمع کرو. آپ فرما دے نے نال والا مکان بھی لینا ہے. عثمان کہندے نے سونے چندہ جمع کرن دی لوڑ کوئی نہیں, دعا تسی فرما دے ہو کچھ میں کر دینا وا. جناب عثمان اس مکان والے جا کے گل کرتے نے, عثمان کنے پیسے لینے؟ کہندا جی 24,000 دے دیو. میرے عثمان کلے نہیں, اپنی جیب چوں پیسے ادا کر دیتے. کہندے نے سونیا مکان تہاڈا, ذرا جنت دے مکان دی ضمانت مینوں دے دیو نا. 9 ہجری میرے نبی نو اج وی چندے دی لوڑ پی گئی ہے. آپ فرما دے نے میرے صحابیو پتہ لگا ہے رومی دنیا دی سپر طاقت رومی مدینے تے حملہ کرنا چاہندے نے, میں چاہنا انہاں دے ملک اندر جا کے دفاع کیتا جائے, بارڈر تے جا کے دفاع کیتا جائے, مینوں چندہ جمع کرواؤ. انج کر کے مسجد نبوی نمازیاں دے نال مسجد بھری ہوئی ہے. اللہ اکبر اللہ. آپ فرما دے نے میرے صحابیو کیڑا بندہ ہے جڑا مینوں 100 اونٹ دے وے گا؟ 100 اونٹ 100 اونٹ کون دے گا؟ اللہ. عثمان نے سونیا 100 میرا لکھ لو, 100 اونٹ میرا لکھ لو, 100 اونٹ. آپ فرما نے اچھا. آپ فرما دے نے کیڑا بندہ ہے جڑا 200 اونٹ دے گا؟ چندہ لین والا محمد صلی اللہ, دین والے صحابہ.
مسجد پری. فرمایا کون ہے جڑا 200 اونٹ دے؟ عثمان کہندے نے 200 بھی میرا ہی لکھ لو. آپ فرماندے نے کون ہے جڑا 300 اونٹ دے گا؟ عثمان کہندے نے سونے 300 بھی میرا ہی لکھ لو. آپ فرماندے نے عثمان اجے تے مینو چندا اور چاہیے. کلے عثمان نے 900 اونٹ پیش کیتا. 900 اونٹ کلے عثمان دا. کیوں جی 1000 روپیے دا اونٹ لاؤ کنے لکھ بنے ہیں؟ اسی کو 10 روپیے دے بنے تے بڑا پتہ نہیں آنے پتہ نہیں کی کر بیٹھے. مالا والے تے بڑے نے پر عثمان تے دل والا بھی تے کوئی ہوئے نا. اور عثمان جویں خرچ کرتا سی مال بھی اتنا سی. پورے مدینے دیاں بستیاں عثمان دے مال نال بھریاں جاندیاں سی. لوگ ویکھن نہیں لکھدے سی آ سارے جڑ عثمان دے پھردے رہے. میرے نبی فرماندے نے عثمان اجے مینوں چندا اور چاہیے. عثمان کہندے نے سونے 70 گھوڑے بھی لکھ لو. ایک روایت لکھا 100 گھوڑا. آپ فرماندے نے عثمان چندا اور چاہیے. میرے نبی فرماندے نے عثمان اجے چندے دی اور لوڑ ہے. عثمان چلے گئے اپنے گھروں 5.5 کلو سونے دے سکے لے کے. 1000 دینار لے کے 5.5 کلو سونے دے سکے لے کے میرے نبی ممبر تے بیٹھے نے. لیا کے میرے نبی دی چھوڑی تے سکے پا دیتے. میرے نبی ان سکیاں نو کدی تاں کر رہے نے کدی تھلے کر رہے نے. نبوت والی زبان تو فرما رہے نے. سن لو ذرا دھیان نال. آپ فرما دے نے ما ذرا عثمان ما ملا بعد الیوم. ما ذرا عثمان ما ملا بعد الیوم. ادھر والے سن لو ادھر والے سن لو ادھر والے سن لو. اج تو بعد میرا عثمان کوئی بھی عمل نہ کرے تے تاں بھی جنتی ہے. آج تو بعد میرا عثمان کوئی بھی عمل نہ کرے تے تاں بھی جنتی ہے. 9 وار میرے نبی نے فرمایا لوگو آج تو بعد میرا عثمان کوئی بھی عمل نہ کرے تاں بھی جنتی ہے. آپ فرما دے نے عثمان اجے مینو چندے دی اور ضرورت ہے. حضرت عثمان اپنے گھر چلے گئے. 29.5 کرو چاندی بھی لیا کے پیش کر دیتی. کنا چندا؟ 900 اونٹ 100 گھوڑا 5.5 سر سونا 29.5 کلو چاندی. اے چندا کلے عثمان نے پیش کیتا. او کون عثمان جانتے ہو نا تسی؟ مدینے ایک منافق رہندا سی بلکہ تیجا حصہ نا منافقین دی جماعت سی مدینے. تیسرا حصہ یعنی کہ 100 وچوں 36 بندے 35-36 بندے منافق ہی سن مدینے چ. اتوں ہور بےمان وچوں ہور. دعا کرو اللہ دلوں صاف ہون دی توفیق عطا فرمائے. آ کئی بندے اتوں بڑے صدقے واری قربان جاواں جی تہاڈے نال سانوں بڑا پیار ہے. ٹڈوں بےمان کھوٹے ہوندے تے جنہاں دین دا نقصان یہو جے بندے کردے نا انہاں دوسرے نہیں کردے. کتا جو پیندا ہوئے پونکے تے سارے نوں پتہ بھی پونکدا ہے بے ایمان. سوٹا اگلے کول رکھ دے جے چپاتی پوے نا او خطرناک ہوندا ہے. اے جڑے بے ایمان منافق اتوں ہور تے وچوں ہور انہاں نے اسلام دا بڑا نقصان کیتا. اس واسطے بابا موج دین لکھوی رحمت اللہ علیہ جتھے لیٹیا اللہ دی قبر منور فرمایا. لگدا ہے بھی بابے نوں بھی شاید کسے ڈنگیا ہی سی. پتہ ہونا کی آکھے آندہ ویکھنا بھلی داڑیاں آ تو ویکھنا بھلی داڑیاں اے اندروں نہیں صفا اے نہ دنیا ٹھگن واسطے متھے لے کسا اے جڑے اتو تینو سجن جاپ دے جڑے اتو سجن جاپ دے اے وچونی بدخام اے تھے رحمنی ویچ نمازیاں نالے حاجی غضب الہ اے تھے صبر نی اندر صوفیاں گل تسبیح مکر ریاں
ਇਥੋਂ ਜਾਣ ਬਚਾ ਲੈ ਮੂਰਖਾਂ ਅਜੇ ਵੇਲਾ ਹੀ ਉੱਡ ਜਾ ਇੱਥੇ ਪਿਓ ਪੁੱਤਰਾਂ ਦੀਆਂ ਗਲਾਂ ਤੇ ਛੁਰੀਆਂ ਦੇਣ ਚਲਾ ਇੱਥੇ ਚਾੜਨ ਚਿਖਾ ਖਲੀਲ ਨੂੰ ਉਹਦੇ ਗਲ ਵਿੱਚ ਪਾ ਕੇ ਫਾ ਇਹ ਤੂੰ ਵੇਖ ਨਾ ਭੁੱਲੀ ਦਾੜੀਆਂ ਇਹ ਅੰਦਰੋਂ ਨਹੀਂ ਸਫਾ ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਦਿਲ ਸਾਫ ਕਰ ਦੇ ਦਿਲ ਨਾ ਸਾਫ ਹੋਇਆ ਤੇ ਨਮਾਜ਼ਾਂ ਦੀ ਵੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ ਪੈਣੀ ਹੱਜਾਂ ਜ਼ਕਾਤਾਂ ਦੀ ਵੀ ਲੋੜ ਨਹੀਂ ਉਹ ਜੇ ਦਿਲ ਨਹੀਂ ਉਹ ਸਾਫ ਤੇ ਤੇਰੀ ਕੋਈ ਨੇਕੀ ਕਬੂਲ ਨਹੀਂ ਦਿਖੀ ਪਹਿਲਾਂ ਪਾਪੀ ਦਿਲ ਨੂੰ ਤਾਂ ਸਾਫ ਕਰ ਇਹਦੇ ਅੰਦਰ ਕੋਲ ਲਈ ਫਿਰਨਾ ਅਸਦ ਲਈ ਫਿਰਨਾ ਬੁਗਦ ਲਈ ਫਿਰਨਾ ਗਿਲੇ ਸ਼ਿਕਵੇ ਲਈ ਫਿਰਨਾ ਉੱਤੋਂ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹੀ ਜਾਣਾ ਹੱਜਾਂ ਕੀਤੀ ਜਾਣਾ ਜ਼ਕਾਤਾ ਦਿੱਤੀ ਜਾਣਾ ਦਿਲ ਚ ਕੋਲ ਲਈ ਫਿਰਨਾ ਅੱਲਾ ਮੇਰੇ ਮੈਂ ਤੇ ਤੁਹਾਡੇ ਵੇਖਣਾ ਹੀ ਆ ਦਿਲ ਮੈਂ ਤੇ ਦਿਲ ਵੇਖਣਾ ਵੀ ਦਿਲ ਚ ਰੱਖ ਕੇ ਹੋ ਜਾ ਕੇ ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਦਿਲਾਂ ਨੂੰ ਸਾਫ਼ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਉਹ ਮਦੀਨੇ ਕਰਿੰਦਾ ਸੀ ਵੱਡੀ ਵੱਡੀ ਦਾੜੀ ਬੇਈਮਾਨ ਦੀ ਚਿੱਟੀ ਸਫੈਦ ਲੰਮੀ ਲੰਮੀ ਦਾੜੀ ਮੱਥੇ ਤੇ ਮਿਹਰਾਬ ਅੱਲਾ ਇਹ ਮਰਿਆ ਨਾ ਇਹ ਮੁਨਾਫਕ ਮਰਿਆ ਨਾ ਤੇ ਆ ਕੁਰਾਨ ਦਾ ਇਹਦਾ ਜਨਾਜ਼ਾ ਨਬੀ ਪੜ੍ਹਾਉਣ ਲਈ 70 ਵਾਰ ਤਿਆਰ ਹੋ ਗਿਆ ਇਹਦਾ ਜਨਾਜ਼ਾ ਪੜ੍ਹਾਉਣ ਲਈ 70 ਵਾਰ ਤਿਆਰ ਤੇ ਇੱਕ ਬੰਦਾ ਹੋਰ ਮਦੀਨੇ ਮਰ ਗਿਆ ਇਹਦੇ ਵਾਰਸ ਮੇਰੇ ਨਬੀ ਕੋਲ ਆਇਆ ਆ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਇੱਕ ਬੰਦਾ ਮਰ ਗਿਆ ਉਹਦੀ ਨਮਾਜ਼ ਜਨਾਜ਼ਾ ਪੜ੍ਹਾਉਣੀ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਚਲੋ ਨਮਾਜ਼ ਜਨਾਜ਼ਾ ਪੜਾ ਲੈਂਦੇ ਹਾਂ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਲੋਕ ਲੈ ਜਾਂਦੇ ਜਨਾਜ਼ਾ ਪੜਾਉਣ ਲਈ ਆ ਕਈ ਸਾਡੇ ਕੋਲ ਵੀ ਆ ਜਾਂਦੇ ਨੇ ਅਦਰ ਜਨਾਜ਼ਾ ਪੜਾਉਣਾ ਉੱਥੇ ਫਿਰ ਤਿੰਨ ਤਿੰਨ ਘੰਟੇ ਬਾਅਦ ਛੱਡਦੇ ਨੇ ਫਿਰ ਬੰਦਾ ਮਜਬੂਰ ਹੁੰਦਾ ਜਨਾਜ਼ਾ ਪੜ੍ਹਨਾ ਪੜਾਉਣਾ ਤੇ ਸਵਾਬ ਹੈ ਨਾ ਪਰ ਨਮਾਜ਼ੀਆਂ ਨੂੰ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਵਾਉਣੀ ਹੈ ਤੇ ਸਵਾਬ ਨਹੀਂ ਨਾ ਉਸਮਾਨ ਨੂੰ ਬੁਰਿਆ ਸਮਝਦਾ ਸੀ ਹਾਂਜੀ ਸੋਹਣਿਆ ਇਹ ਉਹ ਹੀ ਬੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਉਸਮਾਨ ਨੂੰ ਬੁਰਾ ਕਹਿੰਦਾ ਸੀ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਲੋਗੋ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਨੂੰ ਗਾਲੀਆਂ ਕੱਢੇ ਮੁਹੰਮਦ ਜਨਾਜ਼ਾ ਨਹੀਂ ਪੜਾਏਗਾ ਸਫਾ ਬਣੀਆਂ ਬਣਾਈਆਂ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਛੱਡ ਦਿੱਤੀਆਂ ਜ਼ਰਾ ਗੌਰ ਤੇ ਕਰਨਾ ਦੋਸਤਾ ਮੁਨਾਫਕ ਦਾ ਜਨਾਜ਼ਾ 70 ਵਾਰ ਪੜਾਉਣ ਲਈ ਨਬੀ ਤਿਆਰ ਪਰ ਉਸਮਾਨ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਮੇਰਾ ਨਬੀ ਇੱਕ ਵਾਰ ਵੀ ਪੜਾਉਣ ਲਈ ਤਿਆਰ ਕੋਈ ਨਹੀਂ ਕੌਣ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲੋ ਸਾਢੇ 40 ਲੱਖ ਮੁਰੱਬਾ ਮੀਰ ਦਾ ਹੁਕਮਰਾਨ ਉਸਮਾਨ ਕੌਣ ਉਸਮਾਨ ਰੂਸ ਫਤਿਹ ਕਰਨ ਵਾਲਾ ਉਸਮਾਨ ਕੌਣ ਉਸਮਾਨ ਕਾਬਲ ਫਤਿਹ ਕਰਨ ਵਾਲਾ ਉਸਮਾਨ ਆਜ਼ਰਬੈਜਾਨ ਫਤਿਹ ਕਰਨ ਵਾਲਾ ਉਸਮਾਨ ਪੂਰੇ ਏਸ਼ੀਆ ਨੂੰ ਫਤਿਹ ਕਰਨ ਵਾਲਾ ਉਸਮਾਨ ਆ ਨਜ਼ਰਾ ਵੀ ਰੱਖ ਗੱਲ ਮੁੱਕਦੀ ਮੁਕਾਵਾਂ ਨਾ ਅੱਜ ਮੈਂ ਤੈਨੂੰ ਅੰਜ ਦਾ ਵੀ ਖਤੀਬ ਵਿਖਾ ਦਿਆਂ ਨਾ ਕੌਣ ਉਸਮਾਨ ਹੈ ਜਿਨੇ ਆਪਣੀ ਜੇਬ ਚੋਂ ਪੈਸੇ ਖਰਚ ਕਰਕੇ ਮਸਜਿਦ ਨਬੀ ਬਣਵਾਈ ਹਿੰਦੁਸਤਾਨ ਵਿੱਚੋਂ ਨਾ ਹਿੰਦੁਸਤਾਨ ਵਿੱਚੋਂ ਆਮੂਸ ਇੱਕ ਲੱਕੜੀ ਹੈ ਆਮੂਸ ਦਾ ਦਰਖਤ ਇੱਕ ਲੱਕੜੀ ਹੈ ਬਿਹਤਰੀਨ ਲੱਕੜੀ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਨੇ ਆਪਣੀ ਜੇਬ ਚੋਂ ਪੈਸੇ ਖਰਚ ਕਰਕੇ ਨਾ ਹਿੰਦੁਸਤਾਨ ਚੋਂ ਲੱਕੜੀ ਮੰਗਵਾ ਕੇ ਤੇ ਮਿਸਤਰੀ ਆਪਣੀ ਜੇਬ ਚੋਂ ਲਾ ਕੇ ਮਸਜਿਦ ਨਬੀ ਲੱਕੜੀ ਦੀ ਤਿਆਰ ਕਰਵਾਈ ਆਪਣੀ ਜੇਬ ਚ ਪੈਸੇ ਖਰਚ ਕਰਕੇ ਅੱਲਾ ਪਰ ਉਹ ਵੀ ਦੌਰ ਆਇਆ ਬਾਗੀਆਂ ਨੇ ਮਦੀਨੇ ਤੇ ਚੜ੍ਹਾਈ ਕਰ ਦਿੱਤੀ ਜੁਮੇ ਦਾ ਦਿਨ ਹੈ ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਖੁਤਬਾ ਦੇ ਰਹੇ ਨੇ ਬਾਗੀ ਮਸਜਿਦ ਚ ਆ ਜਾਂਦੇ ਨੇ ਆ ਕੇ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਦੇ ਕੋਲੋਂ ਉਹ ਸੋਟਾ ਖੋ ਲੈਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਸੋਟਾ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫੜ ਕੇ ਸਿੱਦੀਕ ਫਾਰੂਕ ਨੇ ਫੜ ਕੇ ਖੁਤਬਾ ਦਿੱਤਾ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਕੋਲੋਂ ਉਹ ਆਸਾ ਖੋ ਲੈਂਦੇ ਨੇ ਇੱਕ ਬਾਗੀ ਇੰਜ ਕਰਕੇ ਦੀਵਾਰ ਤੇ ਮਾਰ ਕੇ ਆਸਾ ਤੋੜ ਦਿੰਦਾ ਜਨਾਬ ਉਸਮਾਨ ਨੂੰ ਪੱਥਰ ਮਾਰਦੇ ਨੇ ਇਹਨੇ ਪੱਥਰ ਮਾਰੇ ਉਸਮਾਨ ਮਿੰਬਰ ਤੇ ਬੇਹੋਸ਼ ਹੋ ਕੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਡਿੱਗ ਪਿਆ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਨੂੰ ਚੁੱਕ ਕੇ ਦਾਰੁਲ ਖੁਲਾਫਾ ਦੇ ਅੰਦਰ ਪਹੁੰਚਾਇਆ ਗਿਆ ਜਨਾਬ ਉਸਮਾਨ ਹੋਸ਼ ਦੇ ਅੰਦਰ ਆਇਆ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਦੀਨੇ ਦਾ ਕੀ ਹਾਲ ਹੈ ਮਦੀਨੇ ਵਾਲਿਆਂ ਦਾ ਕੀ ਹਾਲ ਹੈ ਬਾਗੀ ਦੰਦਨ ਆਉਂਦੇ ਫਿਰਦੇ ਨੇ ਐਲਾਨ ਕਰਦੇ ਫਿਰਦੇ ਨੇ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਉਸਮਾਨ ਮਸਜਿਦ ਨਬੀ ਚ ਖੁਤਬਾ ਨਹੀਂ
ਦੇ ਸਕਦੇ। ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਉਸਮਾਨ ਜਮਾਤ ਨਹੀਂ ਕਰਵਾ ਸਕਦੇ। ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਉਸਮਾਨ ਉਹ ਬੇਰੇ ਰੂਮਾ ਜਿਹੜਾ ਪਾਣੀ ਉਸਮਾਨ ਨੇ ਖਰੀਦਿਆ ਸੀ ਉਹਦਾ ਪਾਣੀ ਵੀ ਨਹੀਂ ਪੀ ਸਕਦੇ। ਉਸਮਾਨ ਦਾ ਪਾਣੀ ਵੀ ਬੰਦ, ਉਸਮਾਨ ਦੀ ਖੁਰਾਕ ਬੰਦ। ਜਨਾਬ ਉਸਮਾਨ ਆਪਣੇ ਮਕਾਨ ਦੇ ਅੰਦਰ ਮਾਸੂਰ ਹੋ ਗਏ ਨਾ। ਇੱਕ ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਿਆ, 10 ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਏ, 20 ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਏ, 30 ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਏ। ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਛੱਤ ਤੇ ਚੜ ਕੇ ਐਲਾਨ ਕਰਦੇ ਨੇ, ਲੋਗੋ ਸੁਣ ਲਓ, ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਮਸਜਿਦ ਨਬੀ ਦੀ ਜਗ੍ਹਾ ਲੈ ਕੇ ਦੇਗਾ ਮੈਂ ਉਹਦੀ ਜੰਨਤ ਦਾ ਦਾਮਨ ਜਗ੍ਹਾ ਕਿੰਨੇ ਲੈ ਕੇ ਦਿੱਤੀ ਹੈ। ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਸਮਾਨ ਤੁਸੀਂ ਹੀ ਲੈ ਕੇ ਦਿੱਤੀ ਹੈ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਫਿਰ ਮੈਨੂੰ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨ ਦਿੰਦੇ ਹੋ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਬੇਰੇ ਰੂਮਾਂ ਲੈ ਕੇ ਦੇਗਾ ਉਹਦੇ ਲਈ ਜੰਨਤ ਵਾਜਬ। ਬੇਰੇ ਰੂਮਾਂ ਕਿੰਨੇ ਖਰੀਦਿਆ? ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਸਮਾਨ ਤੂੰ ਹੀ ਖਰੀਦਿਆ। ਫਰਮਾਇਆ ਉਹਦਾ ਹੀ ਮੇਰੇ ਤੇ ਪਾਣੀ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ। ਬਾਗੀ ਉਸਮਾਨ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ। ਮੇਰੇ ਅਲੀ ਦਾ, ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਦਾ ਇੰਨਾ ਪਿਆਰ ਹੈ। ਅਲੀ ਮੁਰਤਦਾ ਆਪਣੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੇਟਾ ਤਲਵਾਰਾਂ ਫੜ ਕੇ ਉਸਮਾਨ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਖਲੋ ਜਾਓ। ਉਸਮਾਨ ਆਪਣੇ ਖਾਲੂ ਦਾ ਪਹਿਰਾ ਦਿਓ। ਦਿਨ ਗੁਜ਼ਰਦੇ ਗਏ, ਉਸਮਾਨ ਦੇ 5000 ਗੁਲਾਮ ਆਜ਼ਾਦ ਕਰ ਦਿੱਤੇ ਗਏ। ਦਿਨ ਗੁਜ਼ਰਦੇ ਗਏ, ਪਾਣੀ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਖੁਰਾਕ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਰੋਜ਼ਾ ਰੱਖੀ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾਹੋ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬੀ ਆ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਸਮਾਨ 700 ਬੰਦਾ ਤਿਆਰ ਬੈਠਾ, ਜੇ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਬਾਗੀਆਂ ਨੂੰ ਮਦੀਨੋਂ ਕੱਢ ਛੱਡਾਂਗੇ। ਇਹ ਸਹਾਬਾ ਇਜਾਜ਼ਤ ਮੰਗਦੇ ਨੇ, ਅਸੀਂ ਅੱਗੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਅਨਸਾਰ ਬਣੇ ਆ, ਉਹਨੂੰ ਉਸਮਾਨ ਇਜਾਜ਼ਤ ਦੇਣ, ਉਸਮਾਨ ਦੇ ਅਨਸਾਰ ਬਣ ਜਾਵਾਂਗੇ। ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਲੋਗੋ ਮੈਂ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਮੇਰੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਮਦੀਨੇ ਖੂਨ ਖਰਾਬਾ ਹੋਏ, ਮੈਂ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਮੇਰੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਮਦੀਨੇ ਚ ਖੂਨ ਖਰਾਬਾ। ਦਿਨੋ ਦਿਨ ਮੁਹਾਸਰਾ ਤੰਗ ਹੁੰਦਾ ਗਿਆ, ਲੋਕ ਜ਼ਿਆਦਾ ਹੱਜ ਤੇ ਗਏ ਨੇ, ਜ਼ੁਲ ਹੱਜ ਦਾ ਮਹੀਨਾ, ਲੋਕ ਹੱਜ ਤੇ ਗਏ ਨੇ, ਉਹ ਵੀ ਦਿਨ ਆਏ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਮੁਰਤਦਾ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਿਆ ਉਸਮਾਨ ਪਾਣੀ ਬੰਦ ਹੈ। ਹਸਨੈਣ ਨੂੰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੇਟਾ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਆਪਣੇ ਖਾਲੂ ਨੂੰ ਪਾਣੀ ਦੇ ਕੇ ਆਓ। ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਪਾਣੀ ਦੀ ਮਸ਼ਕ ਲੈ ਕੇ ਜਾਂਦੇ ਨੇ, ਇਹ ਬਾਗੀ ਮਸ਼ਕ ਫਾੜ ਦਿੰਦੇ ਨੇ। ਸਜਦਾ ਉਮੇ ਹਬੀਬਾ ਮੇਰੇ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦੀ ਬੀਵੀ ਪਾਣੀ ਦੀ ਮਸ਼ਕ ਲੈ ਕੇ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਇਹ ਬਾਗੀ ਮਸ਼ਕ ਫਾੜ ਦਿੰਦੇ ਨੇ। ਉਸਮਾਨ ਕੋਲ ਪਾਣੀ ਨਹੀਂ ਪਹੁੰਚਦਾ, ਉਹ ਵੀ ਦਿਨ ਆਏ ਪਾਣੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਹਜ਼ਰਤ ਨੈਲਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਉਸਮਾਨ ਅੱਜ ਤੇ ਇਫਤਾਰੀ ਵਾਸਤੇ ਨਮਕ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਕਹਿੰਦੇ ਨੇ ਨਾਲਾ ਰੋਜ਼ੇ ਦਾ ਤਾਲਕ ਨੀਯਤ ਨਾਲ, ਮੈਂ ਨੀਯਤ ਨਾਲ ਹੀ ਇਫਤਾਰ ਕਰ ਲੈਂਦਾ ਵਾ। ਸੁਬਹ ਹੋਈ, ਨਾਲਾ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਉਸਮਾਨ ਸਾਰੀ ਵਾਸਤੇ ਵੀ ਇੰਤਜ਼ਾਮ ਕੋਈ ਨਹੀਂ। ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਨੀਯਤ ਨਾਲ ਹੀ ਰੱਖ ਲੈਂਦਾ ਵਾ, ਨੀਯਤ ਨਾਲ ਇਫਤਾਰ ਕਰ ਲੈਂਦਾ ਵਾ। 18 ਜ਼ੁਲਹਜ ਦੀ ਜੁਮੇ ਦਾਤੇ ਨੇ ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਇੰਜ ਕਰਕੇ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੇ ਪਏ ਨੇ, ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਿਆਂ ਪੜ੍ਹਦਿਆਂ ਇੰਜ ਕਰਕੇ ਸਰ ਕੁਰਾਨ ਤੇ ਰੱਖਿਆ ਤੇ ਉਸਮਾਨ ਨੂੰ ਨੀਂਦ ਆ ਗਈ। ਸੈਦਾ ਨੇ ਲਾਵਾ ਦੇ ਕੇ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਮੈਂ ਸਮਝਿਆ ਉਸਮਾਨ ਅੱਲਾ ਕੋਲੇ ਚਲੇ ਗਏ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੀਬੀ ਨੈਲਾ ਹੁਣੇ ਹੁਣੇ ਹੀ ਮੈਨੂੰ ਖਾਬ ਵਿੱਚ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਮਿਲੇ ਨੇ, ਸਿੱਦੀਕ ਤੇ ਫਾਰੂਕ ਨਾਲ ਨੇ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਸਮਾਨ ਅੱਜ ਤੂੰ ਇਫਤਾਰੀ ਸਾਡੇ ਕੋਲੇ ਆ ਕੇ ਕਰਨੀ ਹੈ, ਅੱਜ ਮੇਰੀ ਸ਼ਹਾਦਤ ਦੇ ਦਿਨ ਕਰੀਬ ਆ ਗਏ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਮਸਲੂਮ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ। ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਸਜਦਾ ਨੈਲਾ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਰਾ ਮੈਨੂੰ ਪੰਜਾਮੇ ਵਾਲਾ ਲਿਬਾਸ ਦੇਵੇ ਨਾ, ਮੈਂ ਸ਼ਹੀਦ ਹੋ ਜਾਵਾਂ, ਮੇਰਾ ਪਰਦਾ ਨਾ ਕਿਤੇ ਟੁੱਟ ਜਾ, ਕਿਉਂਕਿ ਅਸਮਾਨ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਵੀ ਉਸਮਾਨ ਕੋਲ ਹਯਾ ਕਰ। ਬਾਗੀ ਕੰਧੋਂ ਲੰਘ ਕੇ ਅੰਦਰ ਆ ਜਾਂਦੇ ਨੇ, ਇੱਕ ਬਾਗੀ ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਦੀ ਦਾੜੀ ਪਕੜ ਕੇ ਜ਼ੋਰ ਦੀ ਖਿੱਚਦਾ ਹੈ, ਹਜ਼ਰਤ ਦੀਆਂ ਦਾੜਾਂ ਬਾਹਰ ਆ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਇੱਕ ਬਾਗੀ ਅੱਗਿਓਂ ਕਿ ਉਸਮਾਨ ਨੂੰ ਨੇਜ਼ਾ ਮਾਰਦਾ ਹੈ, ਇੱਕ ਬਾਗੀ ਅੱਗਿਓਂ ਕਿ ਉਸਮਾਨ ਨੂੰ ਤਲਵਾਰ ਮਾਰਦਾ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਦੀ ਖੂਨ ਦੀਆਂ ਛਿੱਟਾਂ ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਤੇ ਪੈ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਕੀ ਪੜ ਰਹੇ ਨੇ? ਫਸਾ ਯਕਫੀਕਹੁਮੁਲਾਹ ਵਹੁਵ ਸਮੀਉਲ ਅਲੀਮ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਸਮਾਨ ਤੈਨੂੰ ਮੈਂ ਅੱਲਾ ਹੀ ਕਾਫੀ ਹਾਂ।
قرآن پڑھ دے پڑھ دے عثمان شہید ہو جاندے نے مدینے والے نو کہہ رہے نے استودعکم اللہ یا اہل المدینہ استودعکم اللہ یا اہل المدینہ مدینے والے او اللہ دے حوالے مدینے والے ہو اللہ دے حوالے مدینے والے ہو اللہ دے حوالے قیامت والے دن شہیداں دی شہادت دی گواہی شہادت گاہ دے وے گی جتھے میرے حسین دی شہادت دی گواہی کربلا دا میدان دے گا میرے عمر دی شہادت دی گواہی مسجد نبوی دے گی ایتھے عثمان دی شہادت دی گواہی اللہ دا قرآن دے گا اللہ دا قرآن شہادت دی گواہی دے گی اللہ یہ کون عثمان مسلوم عثمان سیدان اللہ فرما دیا نے تھوڑی دیر تو بعد ایک بندہ اندر آیا میں سمجھیا شاید کو وفاداراں وچوں وے پر اگے ہو کے حضرت عثمان دے چہرے تے زور دی تھپڑ ماردا ہے ایدہ ہاتھی سک جاندہ ہے خشک ہو جاندہ ہے علامہ ابن سیرین رحمت اللہ علیہ فرما دینے ایک بندہ کعبہ اللہ علیہ طواف کر رہے ہیں نالے کہہ رہے ہیں اللہ منو معاف کر دے پر تمہیں کوئی نہیں معاف کرنا نالے ہیں جو کہے اللہ منو معاف کر دے نالے اکھے یا اللہ تو منو معاف نہیں کر ایک بندہ کہندہ ہے میں دکھر پوچھا بھی تو نالے کہنا ہے اللہ منو معاف کر دے نال آپ ہی کہہ دینا تو میں نے معاف نہیں کرنا گل کی کہندہ ہے میں حضرت عثمان شہید ہوئے نا تو میں بھی اندر چلا گیا کاروہ نے سمجھا شاید وفاداراں وچوں میں موقع پا کے نا عثمان دے چہرے تے زور دی تھپڑ مارے میرا ہاتھ سوک گیا ہون میں اللہ کے کہہ رہے ہیں اللہ میں نے معاف کر دے پر میں جنہا ظلم کی تھا اللہ نہیں معاف کرے گی اللہ عثمان تے کروڑا رحمتہ نادل فرما تین دن تک بے گور و کفن عثمان دا جنادہ پیارے اٹھ تینہ دنہ دے بعد اما جی ام حبیبہ چند صحابہ اکرام جرت کر کے رات دے موسمت حضرت عثمان نے لے جا رہے ہیں جبیر بن مطعم نے نماز جنادہ پڑھائی اور بقید نالی ایک پاسے درختان دی چھنگی حضرت عثمان نے دفن کر دیتا گیا تاکہ باغی عثمان بھی لاش دی بے حرمتی نہ کرن اللہ عثمان تے کروڑا رحمتہ نازل فرمائن اور عثمان دی وجہ کر کے اللہ نے 50,000 بندے رو جنت عطا فرمائن اللہ عثمان تے کروڑا رحمتہ نازل فرمائن آخر دعوانا الحمدللہ رب العالمین